This ball back in Imran. Clean board. Sijad. Ball is coming. Imran the shot. Pila gaye dale. Utak kariban. Six run. Chaka pila gaye dale. There full balling on the other. Now zabar the shot. The mahaz the batna. Saidesh khabar. Zabar the shot. Kab kahi Hamza mahaz ta. Ball is coming. Ball chave de. Mahaz ball chave de. Ball. دير خبالين او دي ابراهيم دير خول شاد پتاڈ مین باندې لڑ او سالور راڈ دير بال بک ابراهيم بال کڑے دے یا کر لے بال اوور پچ دے نا ابراهيم پی او زبردست چکل گول دا او بال دجو دا پارا دا باؤنڈری نہ بہا عمران دا بال خول شاد دے عمران او بال دا گراؤنڈ نہ باہر چلے دے پگورن دا پارا دير خول شاد دے عمران دا بیٹنا بالو او دیر خول شاٹ اوور پچ بال اوور پچ بال او عمران بیا د گراؤنڈ نہ باہر بال لے گلے دش ویل کیچ ڈینجرس بیٹسمین عمران اوٹ بالو شاٹ پہ لگے دلے دے نو بالوں سے دام پائر اشارہ چ نو بال بال پر بربانی تلے گورو جام پائر اشارہ بسئی امپائر اشارہ چ شپاگ رن دا پنو 4 اور 53 بالو کو پلٹ اس بال سلمان شاہ نکلے دے تیز رننگ دے تیز رننگ او دا امپائر اشارہ چ رن او دا بلکی حمزہ سلمان شاہ دا او یو آسان کیچ تے او حمزہ او نسا او سلمان شاہ واپس پوی بالو کا زیر تا شارٹ پہ لگے دلے دا زیر دا بیٹ نہ یو زبردست تھا بالو کا شاٹ بالو شاٹ بھی لگے دلے دے کیچ مکلا او فیلڈر کیچ ڈراپ کرے فیلڈر کیچ ڈراپ کرے شاٹ بالو او زبردست شاٹ پہ بلال لگولے دے او بال دا گراؤنڈ نا باہر تلے دے دشپا گرند دا پارا ڈیر بال بکئی بلال تا بالو کا ڈیر کھلے شاٹ پہ بلال لگولے دے پاس پیڈ وانی او دا چکے پہ ولے دا لیفٹ ہارم بالر دے ڈمبے بال بکئی زیت تا بال کڑے دے بال تا ہوا کرے عمران احمد ور دلان دے کیپٹن دے کلا بٹ جامباز او کیچ ڈراپ کرے دے ہلے بالو کو زیتے بال کڑے شاٹ پہ لگے دے او بال بزی دا گراؤنڈ نا باہر دش پا گران جو دا پارا بالر ہارون رالے بالو کا زیتا شارٹ پہ لگے دلے او گورو چی سمائی دا پیلڈر دا پارا حیث مکانا او بال تلے دش پا گران جو دا پارا دا باؤن رئی نا باہر رالے بالو کا شارٹ پہ لگے دلے او غالبان چی دا چکی دا گراؤنڈ نا باہر تلے دا بال او شپا گران زیتا 105 18 بال 50 بال بکئی بلال تا گمبے بالو کا پولٹاس پولٹاس نو بول او فور رنز او چوکا لگے دلے دا چوکا لگے بالو کو بلال تا پول ٹاس بالو خمس شوے دے دا 17 بال 45 احمد بورتا بال کی بال کڑے دے لو پول ٹاس بال لاگلے دے کلیک سمانے والے دے یو دا دو رن جو مکا ڈیر نو بال سلو را دی دا ابد دا طرف نا ڈیر کولے فیلڈنگ زید بے سامنا کی بالو کو بالو کو او پیڈ باندھ لگے دلے دے ابد بال بالو کو او امپائر اشارہ بکتے شی امپائر کولے فیلڈنگ بالو کو شاٹ لگے دلے دے کیچ چانس تے عبد الصمد دا بال لان دے او یو ڈیر کولے کیچ نہیں سلے دے عبد الصمد زبردست کیچ اونی 13 بال لی او 37 رن دی لاسٹ بال پوری کی سکی بال کڑے دے او بال کلین بول بول ٹاس راغلے دے 12 بال 37 12 بال 37 رن دی رالے منظور والے بال کڑے دے ماجی تاڑو منے بال وائلڈ شوے دے او پ اوور تھرو کی اور اندر راغلے دے او د بیم رن کئی دا منظور بال بور تک بال شوے دے شاٹ الا گولے دے زبردست شاٹ دا ٹائر دا طرف نو چوکا لگے دے لے دا مس فیلڈنگ کولے شاٹ دا ٹائر فور رن منظور والے بالو کا ٹائر تھا طاہر کلاو فبال میں شوے دے او در رن آؤٹ چانس ہو بال شوے دے شاٹ لگے دلے دا طاہر دا بیٹ نا یا اگا چھکا لگے دلے دا بٹھر دے بال شوے دے شاٹ بال سکس رن آؤٹ آف دا گراؤنڈ سات بال 20 طاہر دا بال اکڑے دے بال اکڑے دے آؤٹ چھکا زبردست چھکا 6 بال 14 تیز بالی کڑے دے بالی کڑے دے او یو رن 5 بال 13 سلو بالو او
مس فیلڈنگ مس فیلڈ شوی دے خود یو رن چار بال 12 رن شارٹ لگے دلے ڈیر زبردست فیلڈنگ تین بال 11 رن بال شوی دے بال شوی دے اور ڈاٹ دو بال 11 11 رنز پاتی دی یعنی لوڑ بچا کے گئی الو میچ لوٹی ٹائر پر سٹرائک بنے عمران نالے تیز بال کرے گا بال مس کرے عمران بال مس کرے تقریبا چ میچ گٹلے دے سرا تقریبا کلابر جان باز گیم گٹو یو بال لے او 11 رنز کچرے نو بولو شو نسبت نہ لگ پور استعمال کو د فل ٹیم دا پارا تقریبا تقریبا چ میچ گٹلے ایک بال 11 رنز رالے بالے او کو امپائر اشارہ بکتیشی امپائر اشارہ وائڈ بال دا امپائر اشارہ وائڈ ایک بال 10 رن وائڈ بال دا امپائر اشارہ 10 رن تماشانو دیر جو شو خروج ایک بال 10 او دے سرا کلابر جان باز گیم گٹو لاسٹ ٹور کی 14 رنز پاتی او ڈیر ایزی ٹارگٹ او وہی سرا دی ٹارگٹ چیز نہ کو عمران ڈیر ہبولنگ کو زبردست زبردست